آخری ماحول ہے۔ کام گھن، میں پانچ سال نظام۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ آؤ سائیں۔ او سردار، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ کیا حال ہے؟ ٹھیک ہے، ٹھیک ہے۔ جوانی دا حال ہے۔ چپ ہے، جوانی دا کیا حال ہے؟ کہیں پائے ہیں، ݙکھے نے پار۔ السلام علیکم دوستو۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہی وے؟ اے کون ہے اوئے؟ اوئے، سیدھا ہے۔ اوئے، ربڑی ہے۔ بہت ساجی۔ کی حال ہے؟ ٹھیک ہے، توں تونسے ڳیا ہوئے، میں سݨے۔ تونسے دے کیا حال ݙیوں، تونسہ کینجھا ہے پتہ نہیں۔ حال ݙیو، کیویں کیویں ڳیا ہوئے تونسے تے، گھروں کیویں نکلیا، میں سݨدا اچھا۔ تیݙا پڑی ڳیا تیݙا۔ تونسے دا حال ݙیوں۔ ہاں، تاں تونسے دا حال ݙیو آ۔ تونسے دا حال ساݙا ایویں۔ اچھا۔ تے کئی سال ݙو تھی ڳئے، اساں کم سکھدے پئے سے۔ اچھا۔ تے آٹو الیکٹریشن دا کم سکھدے پئے سے۔ ہاں۔ تے اوندے بعد 2، 3 سال سکھے سے کم۔ اچھا۔ ماشاءاللہ چنڳا کم سکھے کھڑے سے۔ اچھا۔ اوں توں بعد بس میں گزر توں سائیکل پنچر تھئے سے تے والی میں پنچر لواوݨ ڳئے سے۔ اچھا۔ تے پنچر لوا کے اساں ولے۔ بس دماغ پٹیج ڳئے۔ اچھا۔ دماغ پٹیجݨ توں اساں لڳے ڳئے تونسے۔ کیویں ڳئے ہاوے؟ اے تاں ݙسو ساکوں، تونسے ڳئے اساں ہاوے۔ تونسے ڳئے سے جو تارے چوک کولوں۔ اچھا، تارے چوک کولوں ڳئے ہاوے۔ جی ہاں، تارے چوک کولوں ڳئے سے میں۔ دماغ پٹیجا، کوئی پتہ کائنی کتھاں ونڄ کھڑے۔ تونسے شہر دوروں ونڄ کھڑے۔ اچھا۔ تے ماہ رمضان دا مہینہ ہئی۔ اچھا۔ ݙو روزہ ہئی۔ تے اتھاں ونڄ کھڑے، اتھاں بھائی کولوں پچھے سے، یار ساݙا دماغ ہو تھیا ودے، تے اساں کتھاں ودے ہیں؟ میں تاں ایں سݨیا تونسے ڳئے، سائیکل پنچر بݨ ڳئے، ریمیں تے چھڑ ڳئے، کھاؤ کولوں اݙ کولوں۔ نہ تاں ریمیں تے کائنی چلے ڳئے۔ اچھا۔ سائیکل ٹھیک ڳئی، تے دماغ ادھروں تھی ڳیا سے۔ تے اساں تونسے ونڄ کھڑے سے، اتھاں بھائی کوں ملے۔ بھائی تہاݙا کوئی ڄاݨ والا ہے، کوئی واقف ہے؟ کوئی ڄاݨ والا واقف کائنی تے بس بݨ ڳئی واقف داری۔ اچھا۔ جی ہاں۔ تے اوں ساکوں سݙے۔ تے ول اساں کوں حال وی ݙتے۔ او ول اپݨے گھر گھن ڳئے۔ اتھاں ساکوں ٻلہائے سی۔ پاݨی شاݨی اورو پرو ݙتے سی۔ اچھا، میں تاں سݨیا اتھاں تساں ڳئے وے، تساں ہک پاݨی دی بالٹی پی ڳئے وے پوری۔ تے اوندے بعد تنگاڑی آئی پکوڑیاں دی، او کھا ڳئے۔ ݙو بالٹیاں پاݨی پی ڳئے سے۔ ویڈیو ݙکھائی ہے۔ جی ہاں، 3 کلو میں اوندے فجر تے ڳئے سے، ݙو بالٹیاں پاݨی۔ پاݨی مٹھا ہئی یا ڳڑ والا ہئی، کینجھا ہئی؟ نہ، پھکا پاݨی ہئی، مٹھا ہئی۔ میں سݨیا یار شربت والا پاݨی تے ݙو ترے بالٹیاں نال پلا ڳئے نا۔ نہ، نہ، مٹھا کائنی تے پھکا پاݨی تے۔ اچھا۔ پکوڑے شکوڑے ݙتے نے، روزے پکوڑے افطاری دا ٹائم ہئی۔ کوئی ٻئے پکوڑے ہن؟ نہ، پکوڑے ٹھیک ہن، روزے افطاری the time ہئی۔ اچھا۔ ماہ رمضان ہے، گزرتوں ساݙے ٹائم اللہ سݨی کھڑا ہئی۔ اچھا۔ بس او نماز تے جھٹے نساں وچوں وت میں کہ قلندر شروع تھی ڳئے سے۔ اے تیری یار ہوئے۔ تے اساں وت میں کہ اتھاں ٻیٹھے ہوندے بھائی کولوں۔ تے ول دماغ ہوش تے آئے۔ تے ولا بھراویں دو فون کیتے سے۔ تیکوں نمبر یاد ہئی انہاں دا، جݙاں پٹیا ہوئے تیݙا؟ میݙا دماغ پٹیا تے گھنٹے تے ݙو بعد ہوش آئے۔ ہاں، تے پاݨی شاݨی مارا تے دماغ تے۔ جی ہاں، پاݨی مارے نے تے ولا نمبر ݙتے سے، فون کیتے سے۔ تے نال ہک بھائی ہے، ہک دوست ہے ساݙے نال دے ݙو۔ او ہے نال بھائی نال۔ اچھا، اے کہاݨی ہے تہاݙی؟ جی ہاں۔ صحیح، صحیح۔ ٻیا کوئی ݙیسو حال احوال زندگی دا۔ فٹ ہیں، تساں سݨاؤ، اساں کہ چلو سنگتی کوں مل لوں، ونڄوں، حال ویلا گھنوں چا۔ ٹھیک، اساں ٹھیک ہے، اللہ تعالیٰ، تساں سݨاؤ۔ اللہ شکر ہے، کم شم کیندے پئے وے یا بس کم میں ودے وے؟ نہ، کم کریندے پئے ماشاءاللہ۔ کس دا کم کریندے پئے وے؟ سیلن دا کم سکھدے پئے ہیں۔ چھتاں پٹݨ یا لاوݨ دا؟ پٹیندے ہیں تے لیندے وی ہیں۔ اچھا۔ پٹیندے چوری وے؟ نہ یار، اللہ دا نام من۔ چوری کون پٹیندے؟ مہنگائی جیڑھے کوئی چوری پٹݨ ݙے۔ صحیح، صحیح۔ جی ہاں۔ دوستو، اے ہئی ساݙا دوست، اے تونسے ڳیا، ایندا دماغ پٹیا ہئی، سائیکل میں پنچر سائیکل بݨ ڳیا تونسے، تے ایندے کولوں حال ویلا گھدے سے، اے ایندا حال ہے، اے کہاݨی ہے ایندی۔ تے کل ہک نویں ویڈیو بݨیسوں، تے ول تہاݙے نال ملسوں اڳلی ویڈیو وچ۔